الله جو شڪر آ خير سان عمرو ڪري آياسي، وري هاڻي نصيب ٿيو آ حج، هاڻي وڃي حج ڪنداسي. چوان ٿو پاڙي وارن جي کان وڃي معافيون وٺان، انهن جي معنيٰ دل آزار انسان آ ٿي هوندي ته انهن کان معافي وٺي ڪري جيئن وري حج تي وڃان، وري حج ڪيان. پهريون هن گهر کان شروعات ڪيان ٿو. هاڻي شل هي به بسم الله. ڇا ٿيو سائين، ڇا ٿيو؟ ته ها سائين، دروازو کڙڪايو ئي نه منهنجو اڳ ۾ هان ڏڪي ويو. مان بس ائين نڪران پيو ته ائين توهان به ڪو دروازو کڙڪايو پيو، الائي ڇا. بسم الله. الائي ڏينهن ٿي ويا ملاقات ئي نه ٿي، ڪاڏي هليا ويا آهيو؟ ڪو دور هوندو توهان جي گهر جي ڀت اسان جي گهر جي ڀت صفا ائين مليل هوندي هئس، صفا وٿي ئي نه هوندي ڪائي. توهان هاڻي ڪيڏو به مون کي ڪجهه به چڙائيندؤ نه، مان اهو نه چڙائيندم. نه سائين، مان چڙائيندم، توهان چريا آهيو. ها، توهان چڙائيندا آهيو پوء ان ڪري هاڻي خير سان مان عمرو به ڪري آيم. ڪڏهن؟ ها، هي عمرو ڪري آيم نه، نه اٿو خبر؟ عمرو ڪري آيو؟ ها. مون کي خبر ئي ناهي يار ابو. ڇو هي فيس بڪ تي رکيو آ، ان ۾ پريشاني ڪهڙي ڳالهه آ؟ عمرو ڪري آيو آهيان، ڪو غلط ڪم ڪيم ڇا؟ معنيٰ مون کي ٻڌائڻ به توهان پسند نه ڪيو، عمرو ڪرڻ ئي هليا ويا يار، ائين ٿيندو آ؟ توهان جي گهر جي ڀت اسان جي گهر جي ڀت ائين مليل هئي. ته پوء نه ٻڌايو ته خير آ، مان پنهنجي فيملي کان موڪلائي ويم نه، توهان ڇو ٿا رو؟ هاڻي ته مان ٻئي ڪم سان آيو آهيان نه، ان ۾ توهان ڇو ٿا رو؟ عمري تي ڪيئن ويو، ڪيئن توهان؟ مان چنگچيء ۾ ائين سڌو سڌو ويم، جهاز ۾ ويم نه، جهاز ۾ مٿي چڙهي هليو ويم. بهرحال ان ۾ وڏي ڳالهه آ ڇا؟ نئون تون آن، توکي اها خبر. بهرحال تون ڏک نه ڪر ڀام، تون ناراض ڇو ٿو ٿئين؟ عمري تي هليا ويو ائين، معنيٰ مون کي ٻڌايو به نه ته آئين عمري تي هليا ويو. هاڻي ٻن مهينن کان پوء موٽي اچي ٻڌايو ته مان عمري تي ويو آهيان. عجيب ڳالهه ته پوء ان ۾ ڪهڙي روئڻ جي ڪهڙي ڳالهه آ؟ روئڻ جي ان ۾ ڪهڙي ڳالهه آ؟ مون کي يقين نٿو اچي. مون کي قرآن ويم موٽي آيم، سڄي دنيا ڪنڊيون وڌيون، کارڪا ڏنيون مان، زمزم ڏنو مان. مون کي ڪيئن يقين ايندو؟ منهنجي لاء نه آب زمزم توهان کڻي آيا آهيو، نه اجوا کجور کڻي آيا آهيو، نه ڪو مصلو، نه ڪو تسبيح. يار توهان کان ته ڀلو پوء اصغر کوسو آ، اهو عمري تي هر سال ويندو آ، جيئن ئي موٽي ايندو آ تسبيح، مصلو، اجوا کجور، آب زمزم کڻي ايندو آ، پوء الائي آب زمزم هوندو به آهي. اصغر کوسو ڪوڙ ڳالهائيندو آ، بهرحال اسان ته پي ويندا آهيون نه يار. نه ٿيندو آ الائي. سائين ڪا اهڙي ڳالهه آهي؟ سچي ٻڌ تون روئين ٿو مون کي به روئڻ ٿو اچي. کارڪا به کپي ويون، مصلا به ختم ٿي ويا، آب زمزم به ختم ٿي ويو، ان ۾ ڪهڙي ڳالهه آ؟ ٻي ڳالهه اها بهرحال ڪيو غلط آ، غلط نه ڪيو آ توهان. ٻڌو ٻڌو توهان منهنجي ڳالهه ٻڌو، توهان مون ڏي آيا آهيو. ائين عمري تي نڪري هليا ويو ائين يار ڄڻ ٻٻرلي ٿا وڃو. اڙي هي ڇا ٿو ٿئي؟ نه نه توهان شڪارپور کان ڄڻ لکي غلام شاهه کان ٿي موٽي آيو بس ائين. اهو ته ڳالهه ٻڌ، تون اسان ڏي آئي، ڪنڊي وڌئي، مبارڪي ڏنئي، دنيا جڳ جهان آيو تون نه آئين. مون کي خبر ئي نه هئي عمري تي ويو آهين، جي مون کي خبر هجي ها تون عمري تي ويو آهين، جيئن موٽي اچين ها مان توکي هار پارايان گلن جا تنهنجا هٿ چمان ها يار، ٻن مهينن کان پوء اچي ٻڌايو ته مان عمري تي ويو آهيان، ڇڏ يار. هڪڙو ماما ڀاٽيائون جو اچي روئڻ شروع ڪيو آهي ته ڀاء بس هن ٻئي دفعي هاڻي آيو آهي اهو ته پڇا ڪر ته ڪهڙي ڪم لاء آيو آهي اهو ته پڇا ڪر. بهرحال يار ڪهڙي ڪم لاء آيا هاڻي؟ هاڻي اها ڳالهه ٿي وئي. الله توهان کي صحت مان توهان جي گهر وارن جي لاء توهان جي لاء دعائون گهريون عمري لاء، عمري تي. مان ڪيئن مڃان؟ مڃ تون منهنجي زبان تي مڃ، عمرو ڪري آيو آهيان. تو توهان ته اهي ئي ڪوڙا ئي ڪوڙا، ڪٿي چوڻ به سچ مڃيندا نه ڪيو. ماڻهو ڪڏهن ڪو سوشل ميڊيا تي رکندو آ ڪا. رکي ڙي رکي. ٻڌائيندو آ ته مان عمري تي ٽڪ وڃان. ٽاڪ ٺاهيا، يوٽيوب تي رکيا، ولاگ رکيا، فيس بڪ تي. ماڻهو ڏس عمري تي وڃڻ کان پهريان، عمري تي وڃڻ کان پوء اهي سڀ تصويرون رکن ٿا. هي ڏس طواف دوران به رکن ٿا. اڙي هي ڇا، هي ڏس ٽوڙ به ڪرايا آهيو. اوترا ئي وار اٿئي. نه آهي اها ايتري نه، چپ ڪري ويهه.